में प्रोग्राम हो रहा है न्यू जर्सी में साबिर भाई ने। Allah
Allah hay, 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 la ilaha. سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. لا إله إلا الله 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 لا
وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه सादा भाभी وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني سلام شمع بز میں رسالت پھیلا تو سلام شمع بز میں رسالت پھیلا تو سلام ہم غریبوں کے آقا پہ بے حد درود ہم غریبوں کے آقا پہ بے حد درود ہم فقیروں کے سرور پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں رسالت پہ لاکھوں سلام جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا
الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. إلا
अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातुहू। अम्मा तुम फोन कर रहे थे? हाँ, मैं फ़ोन कर रहा था ना। अच्छा, अभी मैंने करा तो तुम्हें काट दिया। हाँ, मैं असल में वो सुन रहा था, जिक्र की वो महफिल की भी थी साबिर भाई ने ना। हाँ, वो चल रही थी। और आप सुनाओ अम्मा, क्या हाल है? मैं क्या ही कर रहे थे या कोई और कर रहा था? नहीं नहीं, मैं ही कर रहा था अम्मा। अच्छा अच्छा। और सुना, ईद मुबारक। हाँ, बस देखो क्या होता है, तुम्हारा तो कोई आएगा नहीं, जुम्मे को आएगा सब। यार जुम्मे की हमने सेटिंग की थी कि यार अम्मा के जुम्मे क्यों चलेंगे यार। हाँ, वही बता रहे थे अभी आगे। और अम्मा ये लोग कल आ रहे हैं क्या? कौन? फरा लोग, तारिक भाई, आशो, ये लोग सारे सुना। परसों आ रहा है, परसों आ रहा है, कल सवार हो गए ना। हाँ, कल सवार। आज तो बड़े मामू की दावत थी। हाँ, वो बच्चे वो इन लोगों को वैसा वैसे लग गया था ना, तो उसने क्या ना सब लोग इकट्ठी वहीं पे करने का बड़े बाबू का ना, सारी बहन। माशाल्लाह। हाँ, तो उन लोगों ने तो इन लोगों को वैसा वैसे आ रहे थे, तब उसने कह दिया रख लो।
شيخ الجيلاني جيلاني شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني असल में अम्मी का फोन आया हुआ इसलिए रुका है। तो कहाँ चलेगा तुम लोग, अम्मा का फोन आया हुआ है। अब्दुल्ला हारून भाई
وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني يا عبد القادر حق. صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله يا عبد القادر حق ساكن البغداد يا شيخ الجيلاني جيلاني. شيئا لله
अल बगदाद या शेख अल जीलानी या अब्दुल कादिर हक साकिन अल बगदाद या शेख अल जीलानी जीलानी शैअन लिल्लाह या अब्दुल कादिर हक साकिन अल बगदाद या शेख अल जीलानी जीलानी शैअन लिल्लाह या अब्दुल कादिर हक साकिन अल बगदाद या शेख अल जीलानी जीलानी शैअन लिल्लाह या अब्दुल कादिर हक साकिन अल बगदाद या शेख अल जीलानी जीलानी शैअन लिल्लाह या अब्दुल कादिर हक साकिन अल बगदाद या शेख अल जीलानी जीलानी सलाम शमाए बज़ में रिसालत पेला ओ सलाम हम गरीबों के आका पे बेहद दुरूद हम
सलाम शम्ए बज़ मेरे सालत पे लाखों सलाम जिसकी मेहरबानी गर्दने औलिया उस करम की करामत पे लाखों सलाम गौसे आज़म इमामों को कावड़ों का गौसे आज़म इमामों को कावड़ों का जलवाए शाने कुदरत लाखों सलाम मुस्तफा जाने रहमत पे लाखों सलाम शम्ए बज़ मेरे सालत पे लाखों सलाम जाने रहमत पे लाखों सलाम शम्ए बज़ लाखों सलाम शम्ए बज़ ये क्या हुआ यार? अल्लाह हाफ़िज़।